پیالس وغیرہ چھ تراون الا کلی حال آز ون وتائی کہ پیالس تراون نہ چھ واجب تہ نہ چھ سنت یہ چھ سون کلچر چاکن کہ نہ چھ سورف پیالس نہ چھ ترومت ابو بکر صدیق نہیں رضی اللہ عنہ نہ چھ ترومت صحابہ کرام تہ نہ چھ تابعین ترومت البتہ پیالس تراون مانے گو کہ یہ حظ چھ یہ رسنا پیوتا ڈل آسان یہ حظ چھ امس بچی ون چھ یہ بچی س عربی پٹن چھ ات ونان خطبت النکاح صحابہ کرام اس نکو پیغام دیوا یہ چھ تھاف تراوا صحابہ کرام اس پانے دیون مستورات نکو پیغام یہ چھ ہکیا کان لڑکہ پانے کوئی ونت میں سیتن کر سے نکاح نہ یہ دیگر ضروری کو ساسو کوشاز کوشاز منجم یور چھ ضروری منجم یور یتس کالس دین دار چھ تیتس کالس پکنا سو یمن دینی معاملات مزر برو منجم یور یتس کالس پانے بدین چھ یمن رشتن دین سو زہن تہ کامیاب گس یاد تھو منجم یار مہ گھ میون مشکل منجم یار اس کام کران اصل تاز رشتہ واتنچ کام اس کر محمد رسول اللہ مگر ہم گھن تیل سی طریقہ اپنا مگر پیالس تراون وزن تراون اکت کہہ روپے تراون کن اکت کہہ روپے تراون بہت دپان اگر ڈوڈ ہاتھ تروہ تو بیت ترین زہ ہاتھ تم کورا غلط کی اگر کا پانچ ہاتھ ترائی تم کورا غلط اگر کا ساس ترائی تم کورا غلط نہ مین تو تولت یا تراو کاشت نہ تراو اکت کہہ تہ آو نا بوزمت مولوی مبارک صاحب رحمت اللہ علیہ بہت بار بار سہ اس بازر مسجد بور کدل واز پران جمعہ یہ بزرگ تمہن ما پتہ یتھے آج کل تیت مسجد مزن تیت جمعہ پران یت مسجد مزن تن نبر کن مولوی صبس سمکھان مولوی صب ہمو روپیس پانچ ہاتھ اتھ کور دعا اگر مولوی صب یتھے یوتن ون ہے وارو وون میں دعا کرن اللہ تعالیٰ کرن تہ دعا قبول امس پانچ ہاتھ دن ول باسان ہے شاید تھی مولوی صبح می پانچ ہاتھ چند سی یہ مجھے موقع مولوی مبارک صبس تہ آو جمعہ دہ شخص اخ دس مولوی صب دعائے خود کور ایم پی لے امس مچھ مزن پوس یتھے مبارک صبن گزرا برابر اکت کہہ روپے کوتا مبارک صاحب پائی اکس ہاتس کان مزنا لوکن غلط تصور ون مبارک صاحب ضروری ون فلن شخص دت اکت کہہ یہ کت پہ کر دعا مگر مبارک صاحب ذہین فتین مبارک صاحب یتھے دعا کرنے ووت دن ونی ونی آ مین شخص اخ ایم دت رقم مین روپہ ہت اکت بہ روپے کیا ون دن ایم دس مین روپہ ہت اکت بہ روپے لہذا پیالس تراون اگر تھی تراوان بہ کر انکار کیف عرف یہ کلچر سون ام سی وات دینس کا نقصان مگر معاملہ چم کر اکس ہاتس کہن پہ دڑ کن سات ترا ساس کن سات ترا زاس کن سات دے پانچ ساس اللہ تعالیٰ کر ان شاء اللہ کامیاب و کامران بہ کر محترم گزارش اس تہذ ہمشیر ثور کوالٹی کرزو امس مزن کم سے کم جمع ثور کوالٹی اگر امس مزن ہم ثور چیز جمع گئی اللہ تعالیٰ کر امس جنت اندر داخل گوڈنک یہ بچی گھ آ نماز پانچ وقت پڑھنے واجن پڑے ان شاء اللہ یہ بچی گھ آ رمضان چہ روزہ تھوان تھوان بچی گھ آ پنس عزت رچ کر واجن کرا ان شاء اللہ تو بچی گھ و نکاح باد پنس خاندارس روزن تابعت فرما یس خاندار ان خاندار استاد یا روز پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو یم درواز کن کھوج گسس جنت اس اندر اسن تپر دیس اجازت ذات ذل جلال حضرت اللہ جل شان وان چلڑ یہ چھ وار یا کھوج قسمتی کہ لڑکا او پانی رخصتی چھن از کین تیس رخصتی کار اس مگر لڑکا پانی خود بنی کا بوزنی یہ ہو اس یہ چھ وار یا بیٹھ نچ خود بنی کا بوزنی وان کم وکیل تو گواہ وہ ما چھ مے تیوت وقت مے چھ واتن واریا دور وکیل تو گواہ چھ ذمہ داری یہ سو خطبہ نکاح بوجھ سو گسی بوزناون کس سو گسی بچ بوزنا یس وکیل ججز بت کنا نرز وٹت بیوٹ سو کس کیس زینس کورٹس مس تیز یمس وکیل اس نہ پنس کلائنٹس متعلق کا علمیت یاس ناو یاس نہ پائی سو کیا ججز بت کنا کیس پروموٹ کرت یا جائے اگر وکیل آس وکیل چن بیچارس پان پائی بکی میں چس وکیل سو کیا مجلس مزن چھو وکیل گواہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یم نکاس مز گواہ چن حق گواہ گسن آسن و شاہد آئے عادل گواہ گسن آسن عادل گواہ سو کم چھو چنا ماستر تو پفتر یز یہ چھ اڑ گواہ آسان کیونکہ بچس سو نفر حس یل تب نکاح کاکو دیکھ اخ چھس بہ لیکھن پانے بچس گوڑ تراون گواہ سی کن نظر
باس میں یہ ٹھیک تو لکھن اگر میں باس لگی گوا بہ لکھا سنا وہ دپو تھی مولوی صاحب چھ کچے پا یہ ٹھیک کن حکم لگان شریعت من کات پہ ظاہر میں وچ مولوی صاحب ظاہر ماشاء اللہ میں دل ونان بہ کر نال تاز ظاہر مگر اس ام سن دل میون دل سان دلن مالک کس اللہ سبحانہ تعالی یہ رف اینڈ ٹف گواہ گواہ چھ گواہ اہنس تمہیں کوٹ درامت ٹینٹ مجھ نبر سہ گواہ یہ بھی گواہ نظر ترو امی کٹائی آسان کرت اللہ تعالیٰ دین نجات تات کٹائی چھ منع کورمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبادتس کت تھاون بہ غیر شرعی نفر گواہ یا تی ونیو تھی بروٹ کال اسو تھی کٹن مزن خطبہ نکاح پران سو چھ جائز کٹن مز نکاح پران گھر آنگنس مز پرن جائز مگر مسجد مز نکاح پرن چھ بہتر یا جائے چھ دہ نفر بوزن نکاح پیغام شن نفر اس کٹس مزن آسان موڑی صبح یمن شن نفر ونان ہے نکاح کریو نکاح چھ فضیلت نکاح چھ اہمیت پتہ اس اسم لاسٹس ونان شن نفر ہے موڑی صبح تکمن پران اسی نکاح کریو چھ خطبہ نکاح گسن تم بوزن یمن نکاح کرنا ات پڑن یم بچن بو الحمدللہ یا پانے واریا اصل اصالت نکاح کرن چھ واریا بہتر نت چن یک تم وکیل تو گواہ کہ یم امس بچس بوزناون پت مولوی صبن کیا ونی شریعت کیا چھ چھ ونن تہ چن یت کام وکیل ونن اہن حض یتھے امس بار گو اتس ٹھیل جوڑا گئی گواس اتس کہ امس کیا روز پتہ یمس بہ گواہ امس کیا روز یاد یہ چھ گاڑ دیون سیلف ڈائریکٹ کر امس کت چھ یہ پائے بہ کم سوس گواہ اور میں یہ جوک نہیں کہہ رہا ہوں یہ چھ اصل مقام کہ یہ چھ گواہس پائی وکیل چھ پائی بچی کیا چھ ناو وکیل چھوانا یہ مس ان کہ اسی مس ناو من مسے سکی مچ وکیل دون بچ بچی من چھ نچھ بچی ہوں ناو کی یاد کی نچہ کچھ گوا دیوان نظر کسو چھ گوا یہ کہ یہ کیا کیس پروموٹ کرنے ابرو یا تے ونی تے سری کاج گنے کہ ناس اچھے سمجھانی مجلس فارمیلٹی عادت نت اگر تو سمجھو یہ عبادت تیل چھ عبادت تتھے پوٹ یت پڑن بیان کر محمد رسول اللہ